Him bir gülle, him bir nare. Ve şu yarga binler male, bir pes yarga ev bir hale. Ve şu yarga binler male, bir pes yarga ev bir hale. Zamanı harim atışma, Ehsan Ali Mısla Mezami. Bir samini giderse adrake başyama mecemi. Jeze kadar her dışarı bir güzel gelecek ve gerek olmaz. Ser esmazı bu Ahmedi Zeringi, İhsan Milyon Türkiye'nin istifanla. Tamayın Yahya, hatta tamayın Baran Ser Ser Ser. Ya Vay sergen başını bizi. Sezamine gidiyor sağdaki başlamar var abi. Şıza kadar hatta beni güvendi. 7'den 70 gelir verme gerek spas. Yala. Sıvadi harim alışma. Akma kuyuculuş harama hodra. Milyonu gidiyor sağdaki başlamar var abi. Hadi şabe bir gün zaman Reza Kovani. Vaytı harama gerek vermek. Diyariya. Vay vay ونريزي بالمدى ونريزي ونريزي بالمدى ونريزي تشمين بس توزي بالمدى ونريزي تشمين بس توزي بالمدى ونريزي. Yo organ azizi şana ha. Organ azizi şana. Şarama kare ala ajnama goran de roja. Çıkma gel. Sabe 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 khane. Milyara gidyar sadra me waneş duri nezihati. Şıza qadra. Name san hazal he amal. Şıza qadra me waneş duri nezihati yani de begir espas. Yadanaye yadanaye benyamale yadanaye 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 benyamale yadanaye şikar ya yeredaye benyamale yadanaye şikar ya yeredaye benyamale yadanaye wanarezi wanarezi bedeberde wanarezi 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 bedeberde wanarezi yaşamina bas yemetuzi bedeberde wanarezi yaşamina bas yemetuzi bedeberde wanarezi وانت حربي يا شربي برودكسيون حوالي ابي باب امara beni heşe gele gele gele. Spaseke herê mezin ji bo Egîdê Mîrza. Rêza Diyarê Stefan Servaniya Mame Ferhan. Berê spaseke herê mezin ji bo Stefanê Sedîq. Sedîq Mehemedî Îsef. Rêza Diyarê Stefan Servaniya Mame Ferhan. Vay vay. Yarê neşti, yarê neşti, dünya marê yarê neşti, yarê neşti, yarê neşti, dünya marê yarê neşti. Şika hem yare şişti, dünya marê yarê neşti. Şika hem yare şişti, dünya marê yarê neşti. Were rezi, were nerezi, dünya marê were nerezi, were rezi, were nerezi, benim elde were nerezi. Keşamira beske ve tozi, benim elde were nerezi. Keşamira beske ve tozi, benim elde were nerezi. Organize عالم خروج ما بيزنس خروج. Sımavı hari mazış bu. Şuhay koncuran, ses amene giden esada saygı bence hoş kahamyen. Şısı kadar her nişanı ve izama gelir bi. Sımavı hari mazış bu ismi. Serdar Mevani Şırıkan, ses amene giden esada ke başlamak fazla gelir bi. بله سپاس گره مسیج دو بدل سانه انصاف که دیار استفترا تمامی میوانان که پشامون جمیل. Hala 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 hala. Yalla be gobe. Roger baba. Sıra Roger. عربي عربي عربي. يلا يلا وي وي. Sıralı Halim Alışmo. Mame Zame Mame Şan. Hesabına giden insanlara mevanı boşluğunu zihani yerine vermek ispas. بله العربين يكون غير دستتون. Sıralı Halim Alışmo serbest. اي جمان. Hesabına giden insanlara başlamak vatan zabi. Jizagana her şamı bir güzel yer verbi. Ohay mezna yara mezrame. Faletum khani khaname. وي. Mezna yara mezrame. Faletum khani khaname. وصفر بيرسون بيده فترة. Aracını kaldır lütfen. Ebu Haroca. Yala, yala sakin başını bizi. Neyse baz gere مزای بو سزر ساله. قبل که دیار استفترا تمامی میمانان. Sıvalı Harim Azışbo. Rasta Mevlüt, Mame Hasan, ses sabıyla gider izadırken aşağı Malda Zavi. Jızağıda her çabı bir güzel gelir mi? Sıvalı Harim Azışbo Hakimi, Hacı İbrahim, ve sabıyla gider izadırken aşağı Malda Zavi, Jızağıda Ferhatına, Mame Sanırsan hemen gelir mi? Sıvalı Harim Azışbo Kerime Sabri, ses sabıyla gider izadırken Kevaşa Malda Zavi, her çabı bir güzel gelir mi? İspas. خانم هاتم شیا خانه تو خانی خانم یالا یالا دلی خوردان حیین خانه تو خانی خانم دل برای درکبه شمالیم درکبه درکبه دل برای درکبه شمالیم درکبه درکبه دل برای درکبه شمالیم درکبه درکبه دل برای. Sıvalı Harim Alışma Hakime Hacı İbrahim. Bir samile giden insanlar hatırına Mame Hemer. Şesemanı her nişanlı bir bize bakar başlama patlasama gelir mi? Sıvalı Harim Alışma Hakime İbrahim. Bir samile giden insanlar hatırına Mame Hacı. Mame Hacı. Kurdî. Spas ke herî mamosta Mehmet Salih Elver. Sê salên giderê salê hatine mame sale. Ji zexadê her di şavê bigî zava gelê Xirbî. Spas ke herî mamosta Mehmet Salih Elver. Sê salên giderê salê ke başa malbata zavê. Her di şavê bigî zava rêzeka me gelê Xirbî. Şeva şeş terefê. Cihan Komşuluk. Sê salên giderê salê ke başa malbata zavê. Ji zexadê her di şavê bigî zava gelê Xirbî. Spas ke herî mamosta Servat Salih. Sê salên giderê salê ke başa دوار دست بیان غربی سماشی هری مازش بو سلامت ساله سه سامنی گرانی ساله که باشا ما مازابی همی شاله بگزا بای رضا غربی وای تو هری بیان غربی. سپاس می‌کنم با چنل ساختی حساب دیگری سپاس سماشی هری مازش بو علی ملاسی سه سامنی گرانی ساله که حاضر ما مساله ساله هر وای همی شاله بگزا بای رضا غربی غربی سپاس. Mercan üstü. Çocuklar. بله سپاس می‌کنم با قربان عوده حساب دیگری سپاس هری مازش بو حکیمه حاج ابراهیم به سامنی گرانی ساله که باشا ما میشه میشه ساله شسقده هر شامی بگیزم و شسقده به حتنا ما به ساله سال هر وری غربی. حاضر بینم سال سال هر دو شبی بی سال رضا گوان گرفت دیگه سلام دیگه هری مازش با حساب یعنی سه سال دیگه در سال که با شما بالا زاویه میمان جوری نزی هات گره برمی. سلام دیگه هری مازش با استاد وحید سه سال دیگه در سال که با شما بجامی هر دو شبی میگه زمان رضا گوانی وای تو هر میگه. Şavaş tarafı belediye başkanı Mami Gürgi Gürgi Milyara gidiyor insandaki başa malmaz azabı Cezamada her de çabı bir güzel gelmedi. Sıvalı halim olmuş bu. Yarman, yarman. Kurdî. Hey, خطوة كيف الشام جميل. سباق يحري مازش بو مامي نايم نايم حاجي بيصام اللي قدر ساده سنگ بندي مامي نايم شزاقة هر شب بيجي زمان گل غير بيجي سپاس. سباق يحري مازش بو مصطفى نايم حاجي سيصام اللي قدر ساده سنگ بندي مامي نايم گل غير بيجي. بر سپاس گهر مازش بو مسجد نايم قبل قدر ساده سنگ بندي بابا خان خطوة كيف الشام جميل. سباق يحري مازش بو عبد عثمان سيصام اللي قدر ساده سنگ بندي مامي نايم گل غير بيجي. شاباش طرف مازم نايم بيصام اللي قدر ساده سنگ بندي بابي خود مجنون بالا بابي خود شسر قدر غير گرگی باشلان گل غير بيجي. بر سپاس گهر مازش بو عبد مرکل صبر ينكر سقط حسب الرئيس سقط راكب شمال جميل سرسران سرسران. سباق يحري مازش بو سيمن عيسى سيصام اللي قدر ساده كيف شمال جميل هر دو شاب بيجي زمان گل غير بيجي. بر سپاس گهر مازش بو فهمی مختار صبر ينكر سقط راكب شمال جميل كيف شمال جميل. سباق يحري مازش بو رمضان محمد حاجي بيصام اللي قدر ساده حاضر بين صالح آقا هر شاب بيجي زمان گل غير بيجي. شاباش شرف رمضاني محمد حاجي بيصام اللي قدر ساده حاضر بين صالح آقا گل غير بيجي. شاباش شرف رمضاني محمد حاجي بيصام اللي قدر ساده غير هاتنا صالح آقا هر شاب بيجي زمان گل غير بيجي. شاباش شرف برزا برادر بيصام اللي قدر ساده سنگ من امام نایی شزقدر غير هاتنا گویی باشلان شزقدر میمانش دوری نزی هاتی یدی دریت میشه هر شاب بيجي زمان گل غير بيجي. بر سپاس گهر مازش بو فهمی مختار صبر ينكر سقط راكب شمال جميل سقط تمام میوانان. شما شش طرف دای گازابی بيصام اللي قدر ساده میمانش دوری نزی هاتی هر شاب بيجي زمان گل غير بيجي. وای وای گچی گولا سرچیانه وای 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 دلال گولا سرچیانه روشو روشو آقا گچی گولا سرچیانه دلال گولا سرچیانه چقدر شیشم دلانه چقدر بشیشی اشکال نوادرایه اشکال نوادرایه اشکال نوادرایه اشکال نوادرایه. سباق يحري مازش بو برزکی سه سامل گیدن ساده سنگ من یا بابی خواه هر شاب بابی خواه رزا گوبندی سه سامل یکی یعنی مالی مزیلی تو بابا گله غربه گله سپاس. بر سپاس گهر مازش بو فهمی مختار صبر ينكر سقط راكب شمال جميل تمام میوانان. سباق يحري مازش بو مختار مهرابی بر سرمان سه سامل یکی ساده که شما بابا زاده شزا قدر هر شاب بی زاوی رزا گوبندی گله غربه گله سپاس. سباق يحري مازش بو بی شری سه سامل یکی ساده سنگ من یا بابا هر شاب بی زاوی رزا گوبندی گله غربه گله سپاس. وای وای گچی گولا سرچیانه Keçi gulma serzinara Gurbedaya serbuhara Çıkanı bejimden ale Çıkanı beji şirini Ev eşkana vadıraya Ev eşkana vadıraya Ev eşkana vadıraya Ev eşkana vadıraya. Hola badacan, hola badacan. Seni zere. Ya. Sıvı yani bakış bu başaran kuyumcu. Malvada bu ki. Esamın gider sadece başa malvada zabi. Cezalada her dışarıda bir güzel var. Reza kamerada gelir ve gerek sağ. Oy bado. Şezaqade her şamê bizamem reza gavadi. Vay tu hana ve yana garba yana spas. Sabır. Milyareke yarê ser xatra tamay meymanan. Kefkoşa mami Cemil. Vay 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 alo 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 dino سميرشو خوشرينو alo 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 dino سميرشو خوشرينو alo dino alo vay سميرشو خوشرينو alo dino alo vay سميرشو خوشرينو vay vay يلا صار 381 Araba Roş, Roja, Mahmut 06 CL'ye 381 خدا عربه تاجی دوست داری یکی رشه نام دوم دروازه که bana çağırıyor. Vermişi Yaşar Video Bölgenin Kralı. Yaşar Video Bölgenin Kralı. Vay vay. Bana gene meyvalan 13 KB kusura bakmayın yani. 215 Sesamını gider. Oy tasqa ala marmar giyişevayan tasqa ali marmar giyişevayan Ali ağay navrışevayan Ali ağay navrışevayan Ali dinay Ali ağay Semiraşay Vuşinay Yaşar Video Prodüksiyon. Beresi basın gehremasın bu. Ayşanın medeniyesi. Ben satılıyor ki diyare serfaşlı. Ameli nesmi ve hayalevi sersaran serçamı. Bana gelin meyvanan. Ama yok birinci hem. 06 C N Y 381 خودنا عربی داجی دوست درگه رشه. قربانا جامعه دهره عربی خان را گره آبا گوبندی Beresi basın gehremasın bu tarihi. Ameli seydo. Milyarı ki diyare. Bu xatra. Hazreti Namam İsrail Mehmet'i. Cemaat ve gerek spas. سبب یهری ما مجمع خوان زاده برای نعمت. سیستان گیدن زاده هر دو شبه بگی زاوای رضا گوبندگر خردی. سبب یهری ما مجمع برای ارگین. سیستان گیدن زاده که باشه ما جمیل. جزاقاده هر دو شبه بگی زاوای هر دو شبه بگی زاوای خردی. سبب یهری ما مجمع برای ارگین. سیستان گیدن زاده که باشه خانه خواه. هر دو شبه بگی زاوای رضا گوبندگر خردی. سپاس. هلا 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 حبيبي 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 وعربي. صباح يا هري مازشمان دايكا بارشي بري بري ايها جزا قادر هر دو چاوين ورين خواه جزا قادر برزا قمان دقالي خربان قالي سپاس. Beresi basın gehremasın bu tarihi. Ameli seydo. Bezan kulyan ki diyare. Ser خاطر حاضر من امام صالح جماعت و گری سپاس. سوال یه هری مازش با جام غیزا ببرین افزاد. پیسا من گیدن ازاد هر دو چاوین بگی زبای رضا گمند گل خربان گل سپاس. کنه اما بیجی میش نخلا عربی گم عربی چیه؟ انا زود. بر سپاس یه مازش با فرحانه محمود. پیسا کلیان که دیاره سر خاطر که خشا خالق جمیل. سپاس تمام میوانان و سرسران سرجوان. سوال یه هری مازش با برای ارگین. سه سامنه گیدن ازاد را که قاشا خالق و جمیل هر دو شب بگی زبای گل خربی. Neva govanda vola ki Neva govandi. 06 CL'ye 381 Araba Xarajdan ve Bışkın Heni Bülent Hakeli Oğlu Fatih. Nacan Bastı. Ay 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 Rındamen hay rındamen vay vay Ben dedim izay rındamen vay vay Rındamen hay rındamen vay vay Ben dedim izay rındamen vay vay Ya Yaşar Video'ya vay vay Vay. هری مازش با عدوان فایحان سه سامال گیدن ساده که باشه خانه خواجمی جزا قادر هر چاوه بگی زمان گل خیر بگل اسپاس سپاس که هری مازش با احسان علی سه سامال گیدن ساده که باشه خانه جمیل هر چاوه بگی زمان گل خیر بگل اسپاس امان امان وای ماهی دستی شیرینه وای وای شام خزانه مورینه وای وای ماهی دستی شیرینه وای وای شام خزانه مورینه وای وای رندا من های رندا من وای وای من دل قیسک رندا من وای وای رندا من های رندا من وای وای من دل قیسک من دل جانه دل من وای وای. بله سپاسگزارم از اجبا همه نسبی 500 میلیون گیره استفاده متحد ریزان قسمه به تفترا کم شما می جمیل جواب قزمان سرسران سرسران. سپاسه که هر مازه جبو بسمام زاب بریل هانش هر عسکریه خودت تذکره بده به ساملی گیری ساده که قشم و زابی جسا قدر هر شام بگیزا و گل خردی. سپاس که هر مازه جبو بسمام زاب بریل هانش هر عسکریه به ساملی گیری ساده که قشم و زابی گل خردی. بله سپاسگزارم از اجبا پارکان محمد مله 500 میلیون گیره استفاده کم شما می جمیل سپاس جواب قزمان سرسران سرسران. بله گره سپاسگزارم از اجبا. آی مدی گشکک مدی سریک مدی گشکک لزاخو سر بری چمره داغو. هره سرمی هره. سپاس که هری مازش با رمضان سامی به سامل گیدر صادر دست علی دست و هر دو شام بگیزاوای هر دو شام رزق و مدگل قلبی. بله سپاسگزارم از اجبا همه نسبی 500 میلیون گیره استفاده کم شما می جمیل سپاس متحد رضا سپاس جواب قزمان سرسران سرسران. سپاس که هری مازش با تحت موازان خوشگاه حیبت میمان شوانی سه سامل گیدر صادر که شما مدگل هر دو شام بگیزاوای رزق و مدی یعنی قلبی گل اسماس. بله سپاسگزارم از اجبا حسن زامای مال شوخو 500 میلیون گیره استفاده کم شما می جمیل سپاس تمام میوانان. سپاس که هری مازش با رمضان سامی سه سامل گیدر صادر هر دو شام دست خوی باور هر دو شام بگیزاوای گل قلبی گل اسماس. آی بگو چیا جانه ازینم بابا بگو گلش یا جانه ازینم بابا مدی گچ گگده ها که راست گریه خوابو که. سپاس که هری مازش با مسمام زامه برسنیم دیوانه بودرمی به سامل گیدن ساده که شما با زامه هر دو شام بگیزا و گل خردی. قربان شامه ناما گوانده والا که من چه ناما گوانده قادر تابل گوانده مغریده مغریده. ورا شوردا ورا شوردا. Bale 34 GT 2025 modela. Araba hoş araba horede hoş. Gele meyvanan 06 CLY 381 ama canan yesafri. Dacı dostlar raşa kurbana camedar horede roket. سپاس محمد خلیل بالضبط الجالس خطوة كم شمام جميل تخطرات جابوا بالزمان سرسران سرسران. سپاس محمد خلیل بالضبط الجالس خطوة كم شمام جميل تخطرات تمام میباران. سپاس حریماتش با عملی نظمی سیزام لگیدن رسالة سنگمند برای عجبی دیال غربی شباش طرفی عملی نظمی سیزام لگیدن رسالة سنگمند برای عجبی دیال غربی. سپاس حریماتش با حمال ممولی سیزام لگیدن رسالة سنگمند برای طابق دیال غربی. بونجور. ويا وای سردی قاسمی بجی. سبحان هری مازش بره آدم سه سامل که در ساده سنگ من دخوان با عجبی دیار غربی گلش باس. بر سپاس گرم مازش با طاهر محمد خلیل. 300 میلیون که گرفتن قطع سردمنگی عجبی. سپاس با تمام میمانان تذکران سر جاما. Gene meyvanan 06 CLY 381 Reis Moy Reda Şarabakla Kurban Aşağı Bedar Araba Roger. مرحبا عم يلما من دلنا يلما دلي من دينازك ازلنا كمشينا سرلنا كريا شيرين ارسل من دابو ابينا من درمانه پشت عشقا کشما شاوشیم زستان برگریه آوین کرمه سرخوش و سیران مرهم و حسن و آوین از دوای کوین اون بشن آمین انشالله از و یاره حتی بری گلیوین. بله سپاس گرم مازش با مام زبای مامی بشور. 500 میلیون که دیاره استخوان را پیانیانی و بیانیانی و گاوانان و شبانان و سباقی هری مازش باش هرم اسطنبول بریم بریم بارش بارش جدی حسی سه سامل که در ساده یواش مال مدازاوی جزاق هر دو چاوه بی زمان رزا گمدی وای تو هر بگیر قلبی. سپاس هری مازش بابا مزاوی مام جمی جمیلی. بله سپاس گرم مازش با عمری نسبی. 500 میلیون که دیاره استخوان سردمنگی عجبی. سپاس تمام میمانان. سباقی هری مازش بابا به مام جمیل ملیانه که دیانه صادره میوانی خوش دوری نزی هاتی شزاقات هر دو شب بگی زمان گل خیر بگل اسپاس. سباقی هری مازش بابا رساز کی حسابه که در ساده سگمت یام هری مازش بابا ümit çiçekçilik milyarı ki diğer sağdaki başlamal babazavi şezaqat her دو شب بگی زمان رضا گمت گل خیر بگل اسپاس. شورشان خمو خیالان توی دیگرین نایرم تو تنایی چیچه چما نزشتم چویی کتم وقتی تو آیای خودیا میکارم زواره لیلی میرم زواره می وقتی زواره کتم وقتی تو آیای خودیا میکارم زواره میرم زواره می وقتی زواره. بله سپاس گرم مازش با مصطفى عمر احمد 500 میلیون که دیاره استخوان سرگوبندی عجبی. استخوان چابون قصبا تمام میمانان سر سر جوان. سواقی هری مازش با زاوی نازان 500 میلیون که در ساده سرگوبند یام جزاقات سرگوبند خالق و عجبی دو هر دو شب بگی زمان گل قلبی. سواقی هری مازش با مصطفى عمر میوانش بالهارنگی 500 میلیون که در ساده سرگوبند برای عجبی هر دو شب بگی زمان گل قلبی گل اسپاس. سواقی هری مازش با قنات زاوی 500 میلیون که در ساده سرگوبند برای عجبی هر دو شب بگی زمان گل قلبی. سواقی هری مازش با مروان تاق 300 میلیون که در ساده سرگوبند یام خالق و عجبی دو هر دو شب بگی زمان گل قلبی. سواقی هری مازش با خورشان نورشان 500 میلیون که در ساده سرگوبند یام برای عجبی گل قلبی. هر جان هر جان نما کمانده والله نما کمانده بشکن بشکن تم میسکن. وای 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 وكرجعنا نسمع بتاني كار سوزا بخار سوزا مكاني تقوم امرم بجم يا تربدني ما هوي دربم بجم ظالمي نكارم زوارة دمرم زوارة ببختي زوارة كدم بختي تا آي آي خودي نكارم زوارة لیلی دمرم زوارة ببختي زوارة. سواقی هری مازش با مامه احمد احمد زیرکی ملیاره که دیاری ساده که قشیام المدازاوی جزه قدر میوانی خوش روی نزی هاتی یتی دنیت میشه ویت هربی مامه احمد یالی غربه گلی سپاس. سباقي حريم ازش بازار كشكا دبري الجامد عجري عبد بيصام اللي كده رسالة كغشة مربط أصابي جزا قدر بيغاني خوشوري نزي هاتي وقت هرم قال غربي ولا محسن ولا محسن حقا هو. سباقي حريم ازش بون أوقنا صدق حسين سيصام اللي كده رسالة سنقبات يوم هازه خوش سادی هر شانه بگی زمان برسه گوان دیگر خیر بگیر اسماس. یالا بابا گرانی گرانی دیارش به هند شامل روشن روی. نازي بالمردن ورنا هريزي كجميلة بس كبدوزي بالمردن ورنا هريزي. سپاسگزارم از با یاسین احمدی خلال به استانبول که دیار استخواب سرگوبند بیاوشو خلیل مختار. برای سپاسگزارم از با ایتو آقیم به استانبول که دیار استخواب سرگوبند بیا خور خلیل مختار خلیل. گره سپاسگزارم از با ایتو آقیم به استانبول که دیار استخواب سرگوبند بیا خور خلیل مختار. دیسا سپاسگزارم از با ایتو آقیم استانبول که دیار استخواب سرگوبند بیا مختار خلیل. یاری دلو یاردانایه یاردانایه بیامانا یاردانایه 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 بیامانا یاردانایه شگاه میان گرده دایه بیامانا یاردانایه شگاه میان گرده دایه بیامانا یاردانایه ونریزه ورنهریزه بنبرنه ورنهریزه ونهریزه ورنهریزه بنبرنه ورنهریزه کشمیله بس که بتوزی بنبرنه ورنهریزه کشمیله بس که بتوزی بنبرنه ورنهریزه. برای سپاسگزارم از با عمر محمد خلیل به استانبول که دیار استخواب سرگوبند بیا مختار خلیل سرسان سرچاوان. برای سپاسگزارم از با ایتو آقیب به استانبول که دیار استخواب کفشی امام جمیل سخاطر تمامی میوانان. هلا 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 بشی یار رشته یار رشته بیامانه یار رشته یار رشته یار رشته بیامانه یار رشته شگاه یارش وششته بیامانه یار رشته شگاه یارش وششته بیامانه یار رشته ونهریزه ورنهریزه بیامانه ورنهریزه ونهریزه ورنهریزه بیامانه ورنهریزه کشامیره بس که بدوزه بیامانه ورنهریزه کشامیره بس که بدوزه بیامانه ورنهریزه. هلا بعد هلا بعد جان درست سرگانی میشی و این هزار جاری سرگی باشی به ولا قسم الله بعد بعد یالا یالا اوی سرگی باشی به. برای سپاسگزارم از با ایتو آقیب به استانبول که دیار استخواب سرگوبند بیا خلیل مختار سپاس تمامی میوانان. سپاس هری مازش بو Pre Ramazan sezonuna gideriz alda saygıvence muhtar gel herbi. Yunus Duran'a Ebram'a gideriz alda saygıvence muhtar gel herbi. Hala başla, hala başla. Hola nova gova nova gova gova geçer ama. برای سپاسگزارم از با سرحات مختار خلیل به استانبول که دیار استخواب سرگوبند بیا خلیل. سپاس هری مازش بو قطر sezonuna gideriz alda saygıvence muhtar var. مختار خلیل هم شب بگی زمان گل خربی. اوه های بار رازه محموس و یه رنگ ممو. بار رازه محموس و یه رنگ ممو. Allah gel bana. بار کار که مموس و یه بار که ممو. بسامل گیداری زغادران عادل حسین عیلوی زغادران سرگوبندیان مام شفی سرور و حد شب بگیزن های رضا گوبندی سرکشن گوبندی مام شفی انور گره غربه گلکس بس. دری بوزی سو باید دری بوزی شرکر کر به حوزه خو شرکر کر به حوزه. رضا گوبندی الغربی. ولا محسن ولا محسن. بچکوش یه دابه کن بچکوش بچکینم دیم دوات دابه کن. بچی کام کام بچی. وای باره به روش مجی مجی سه بایا به روش مجی مجی. باره به روش مجی مجی سه بایا به روش مجی مجی. وای باره روزه من موسو بایا برنگ من موهی باره روزه من موسو بایا پارک من مو. بخوزه بدو. آره بدوشان آره بدوشان. سترانج خودری شده سازبند دلال بدو. وای اوه ازدینا ازدین ازدین ازدینا قرنرو یالا یالا ازدینا ازدین ازدین ازدینا قرنرو. ازدینا بابو بره ازدینا ازدین ازدین. ازدینا بابو بره ازدینا قلندرو. یالا یالا وای سرگرم باشی بیجی بگوانی سرگرم یاره. وای سر سو گازه بره ازدینا ازدین ازدین. یالا سر سو گازه بره ازدینا قدرا. مشارة سرعانينا ازدینا ازدین ازدین. وای بیجی مشارة سرعانينا ازدینا قلندرا. ازدینا ازدین ازدین ازدینا قلندرا. ازدینا ازدین ازدین ازدینا قلندرا. شما شش طرف برزا ببره آدم به سامل گیدار ایسان جماعت سرکش گوبندی شسه قدر جماعت ناما گوبندی هر دو شاب لگیزان های رزا گوبندی رو دل بگل بر سپاس گره مزنج بو بازو بولی جمیل بیش بیان که دیار استفاده تمامی میمانان درون نزدیکی به هر همه سر سر چوان. وای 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 دبیجت کوی تو چمانای وای وای هنگیل تدگر خواب نای دبیجت کوی تو چمانای هنگیل. Şadilim şkestiye Vez gayidime Edizni karım vere Vez gayidime Şu şadilim şkestiye Vez gayidime. Şöyle sen orada her dışarıda bir güzel. Zeydan. Jizaqadra mevani jdurin nezik hati yedi den yazmış. Göre kırben gele spas. Hay hay ستبار زرگ داره شیخ راز باره ستبار زرگ داره شیخ راز باره های زباره زباره شیخ راز باره های زباره زباره شیخ راز باره. Vay Mahsun dili mini dili men dili yazere. Sıvalı yahri mazışbun. Kremazlı sesamına giden insanı yaklaşamam mecamil. Jızağında her de çabe muhtar hali. Her de çabe mi giden aynı reza kıvandı gele kalbi. Sıvalı yahri mazışbun. Aziz Ebu Bekir sesamına giden insanı saygılar yok. Mami Fayzeydan. Sesamına giden yari. Ali mezeli çabe gel yakın gele esmas. Hay hay سوار سرکبیه شیخ راز باره سوار سرکبیه شیخ راز باره شرکن خمرا بواره شیخ راز باره شرکن خمرا بواره شیخ راز باره Hay sevara sevara Şeyh Ramo sevara Hay sevara sevara Şeyh Ramo sevara Riyad Doktor Ege Riyad Doktor Ege. Hay dine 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 bir hay zalim dine Hay dile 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 Bir hay zalim dile. Nedirim nedirim bir hay zalim dine Nedirim ne muharime bir hay zalim dine Hay dile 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 Bir hay zalim dile. Hay dile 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 Bir hay zalim dile. برسم بازیگر مزنش با اجوید عبدو به ساقلون که دیارست خدمت یا حجی زیدان سخت رو همه میوانان دست جوان. شاباش هر طرف بن احمد زیدان. bir samını gider sağda sakı ben cevap ve bağ. Şu zakadra her düşen ve zaman gelir bir. Sıvalı ya her manzış bomazlı.